السلام عليكم ورحمة الله. بالنسبة الماكسي دوزيام اسي الوغ الصفحة رقم 27. إذا calculer et simplifier quand c'est possible. Alors A عندنا moins 15 sur 7 moins 5 sur 6 moins 1 demi plus 2 cinquièmes. Alors إذا هنا 5 2 6 7. إذا أولا غادي نشوف المشترك بين 7 و 6 و 5. قبل غادي نديرو جوج دونك موان 15 moins plus sur 7 plus 2 sur 5 moins 5 sur 6 moins 1 demi. Alors moins 15 fois 5 sur 35 plus 2 fois 7 sur 35 moins 5 moins 3 sur 6. Non, alors moins 15 fois 5 c'est 25, alors 75 plus 14 sur 35 moins 8 يعني ناقص غتعطينا زائد 8 على 6. alors ناقص 75 زائد 14 هي alors 5 c'est 1 هي 61 على 35 زائد 4 على 3. إذا غادي نوحد المقام بين 35 و 3. الوغ 61 في 3 على 35 بلس 4 فوا 35 sur 3. الوغ هي 183 على 35 بلس فوا 3 باردون فوا 35. 4 fois 5 c'est 20, 12 plus 2 c'est 140 sur 3 fois 5 c'est 15 10 على 105 fois 3. alors هي 183 على 105 زائد 140 alors كتساوي 3 4 زائد 8 c'est 12 c'est 3 sur 105. هذا هو العدد. إذا ب ناقص 2.5 ناقص 4 على 9 زائد 2 على 5 ناقص 7 على 9. الوغ إيكالا ناقص 2.5 زائد 2.5 ناقص 4 على 9 ناقص 7 على 9. إذا ناقص 2.5 في 5 زائد 2 على 5 ناقص دونك تعطينا زائد دونك 4 زائد ناقص زائد غندير هنا ناقص 4 هي ناقص 11 على 9. إذا كيساوي ناقص 2.5 في 5 غنكالكولي دونك moins 12,5 plus 2 moins 11 sur 9 هنا sur 5. alors نكمل العد دونك هنا ناقص 10.5 على 5 ناقص 11 على 9. دونك غادي نوحد المقام دونك هنايا يساوي ناقص 10.5 في 9 على 45 ناقص 11 في 5 على 45 إيكالا دونك 45. دونك ناقص 9 ناقص 10 في 9 هنا 55 موان دونك 45 الوغ 45 9 دونك 4 ناقص 94.5 ناقص 55 على 45 كتساوي غندير النتيجة هنا. الوغ سي بي تساوي على 45 دونك ناقص هي 5.5 زائد 4 هي 9 5 زائد 9 هي 14 ناقص 149.5 على 45. الوغ سي نفس الطريقة. الوغ غادي نمر ل 24. on considère la figure ci-dessus quelle fonction ou bien quelle fraction du disque représente la partie colorée en vert. alors بعدا غناخدو هاد النص هذا النص هنا 90 دونك النص الاولاني فيه 1 demi النص زائد النص الثاني فيه 1 tiers
لأن هنا 180 اللي قسمناه على 60 هي 3 يعني 1 على 3. ألوغ كيساوي 3 زائد 2 على 6 ضربت في 1 في 3 و1 في 2 دونك هي 5 على 6. دونك لا فراكسيون هي la fraction est 5 sur 6. Alors, soit E est égal à X moins 3 sur 5 moins Y moins... Calculer E si X est égal à 1 et Y est égal à moins 2 et Z. Alors, E est égal à X sur 3 moins 3 sur 5 moins Y sur 3 moins 4 sur 9 moins Z sur 2. Moins Z sur 2. Alors, E est égal à... X est égal à 1. Donc, 1 sur 3 moins 3 cinquièmes moins sur 3. Y, c'est moins 2. Donc, moins 2 moins 4 sur 9 moins Z, c'est 5. Alors, 5 sur 2. E تساوي 1 على 3 ناقص. غنوحدو المقام. دونك ناقص 3 في 3 هي 9 ناقص مع ناقص كتعطينا زائد 2 في 5 هي 10 على 15 ناقص 4 في 2 8 ناقص 5 في 9 45 على 18. Alors E est égal à 1 tiers moins 19 على 15 ناقص 8 ناقص 45 هي ناقص 8 ناقص 45 هي ناقص 37. سي سا 37 على 18. الوغ او est égal à غنحيدو 3 مع 18 دونك هي في 6 يعني 6 على 18 ناقص 37 على هنا ناقص. دونك ناقص مع ناقص غتعطينا هنا زائد. الوغ زائد 37 على 18 est égal à 6 زائد 37 هي 43 على 18 ناقص 19 على 16. دائما وابدا غادي نوحدوا المقام. 18 في 15 او تساوي 18 في 15 يعني 43 في 15 ناقص 19 في 18. كنتمنى انكم تكملوا الكالكول. vérifier les égalités suivantes. alors 1 دونك 2 ناقص 1 يعني 1 صحيحه. 1 على 1 ناقص 1 على 2 زائد ناقص كتساوي 1 على 3 زائد 1 على 4. الوغ هادي بعدا غتعطينا 1 على 2 1 على 2 1 على 2 ناقص 1 على 4 هي 2 ناقص 1 على 4 هي 1 على 4 اذا صحيحه. الوغ هنا ناقص غتعطينا 1 على هنا كلها غتعطينا 1 على 3 زائد 1 على 4. دونك نفس الشيء الا لاحظنا 1 2 كتعطينا 1 على 2 1 على 3 زائد 1 على 4 دونك هذه ديما 1 دومي. دونك 1 على 3 ناقص 1 على 4 غتعطينا 1 على 3 1 على 5 ناقص 1 على 6 بون غتعطينا 1 على 4 زائد 1 على 5 زائد 1 على 6 اذا صحيحه. غنتاكدوا منها الاخيره. 1 على 1 ناقص 1 على 2 زائد 1 على 3 ناقص 1 على 4 زائد 1 على 5 ناقص 1 على 6 تساوي. عندنا هذه كلها كتساوي 1 على 3 زائد 1 على 4 زائد 1 على 5 ناقص 1 على 6. الوغ 6 مع 1 على 3 كتعطينا كتساوي دونك 2 ناقص 1 على 6 زائد 1 على 4 زائد 1 على 5. لاحظتوا كتساوي 2 ناقص 1 على 6 هي 1 على 4 زائد 1 على 5 زائد 1 على 6 إذن صحيحة. Alors, écrire le nombre A sous forme d'une somme à 4 nombres rationnels. A est égal à إذن ناقص 1 على 8 donc A est égal à زائد 1 على 7 ناقص 1 على 6 إذن هي كتساوي 1 على 6 زائد 1 على 7 زائد 1 على 8 هي 1 على 6 زائد 1 على 7 زائد 1 على 8 إلا طبقنا نفس الطريقة. لأن هنا حتى 1 على 6 عندنا نفس الشيء 1 على 4 غتعطينا 1 على 8. إذن
Alors, 27, calculer A est égal à 1 sur n moins 1 pour n est égal à 1, n est égal à 2, n est égal à 3. D'accord. Alors, دائما هاد A 27 1 على n ناقص 1 على n زائد 1 تتساوي n زائد 1 ناقص n على n في n زائد 1 كيساوي 1 على n في n زائد 1. هذه لا مفر منها. الوغ A est égal à 1 على إلا كانت n كتساوي 1 يعني 1 في 1 زائد 1 كيساوي 1 على 2. إذا A تساوي هنا n est égal à 1. Alors pour n est égal à 2, alors 1 sur 2 fois 2 plus 1. Alors est égal à 1 sur 3 fois 2, c'est 6. Pour n est égal à 3, alors A est égal à 1 sur 3 fois 3 plus 1. Est égal à 1 sur 3 plus 1, c'est 4, c'est fois 3, c'est 12. Pour n est égal à 4. A est égal à 1 sur 4 fois 4 plus 1 est égal à 1 sur 5 fois 4, c'est 20. Pour n est égal à 6, A est égal à 1 sur 6 fois 6 plus 1 est égal à 1 sur 6 fois 7, c'est 42. Alors, calculer pour n est égal à... Alors, n est égal à... Alors, A est égal à 1 sur 9999 9999 plus 1. Donc, est égal à 1 sur... هنا 1000 هي 999 كنزيدوها 3 ديال الأصفار. إذا utiliser la calculatrice pour calculer. Voilà. هنا عندكم لا calculatrice. هذا غادي توحدوا غير المقام الموحد بيناتهم كاملين. مقام الموحد. إذا إن شاء الله غدا غادي نكمل بقية التمارين. إذا ما تبخلوش عليا بلي لايك وبالبارطاج ديال القناة مع الأصدقاء ديالكم وشكرا لكم.